راديو تግራይ ዜና ሓደ ሰዓት ጀሚሩሎም ንሓደ ሰዓት ክጸንሑ ክትከታተሉና ብኽብሪ ቀደም بسنكي عبد التجري استفزم قلوع تنتتا ورار هيوتهم نمدحان كبلو كاب معراب تجري ناب استفلالي كتماتات تجرين ناب السودان استسددوا وجنات أب كبير عزو ووديقوم كم زركون ناب مربتهم كملسو تدقاقامي محزنتا يقروا اللو بريزيدنت جيزاو ممحدار تجري تادس وردا مس محبرسب نجري كتماشر انداس اللاسا أب زوري لقاح بانكن ولدن كمون أب حدش أواج جبرن تزامرت قداتن زت يملو زرزر لنا أب مدحانيت الندادن زلو حترة أربوت أب مفرعينة حرستوت أجمي فترة لومي ناب وردا كل التولعلو تنكسرسنا لنا مس حرستوت خابيز أنهيت كيرنا لنا بزرزر كنا أرولكم منا كاب وصعي بايتوت تحورات هاجرات إسرائيل نسوماليلاند كم هاجر أفلوت أو مهاب أب زملكات المزتاي هتوس أخيبا متصوعو حبريتا كنكافلكم منا زيومن كالوت سبورتا وزعتاتن زينا حد ساعات راديو تግራይ بغاتا فنوات شعات 110 كيلهز بFM دما 98 نطبادو إلوون أب درجات فيسبوكون يوتيوبون تግራይ تلفزيون تدامصنا تخلو سلام تاني رسانان سلام كميت صنحو كرات أدمزتي راديو تግራይ زينا حد ساعتنا مرحو أستير جبرسلوس مس بعلمويا تكنيك الساعات حبيرناكم كنت صنحنا نافت فلاماي حبريتا كنسجر بانك نجدي إثيوبيا ديستريكت شرندا سلاسة لعلي 3.5 مليون بر وصعي أبي كتما شرندا سلاسة تعقيبهم نزركو تمزابلتي دقيفو تستجبر دقف ن 500 تمزابلتي كو علب مقبار نحدهم 25 كيلوغرام فينو 5 لتر زيتن حدشحن 300 بر رجنزب كم زخنا مكتل بريزيدنت بانك نجدي إثيوبيا كابي سامين أيت ساميل تسفاهوني تزاربهم دايركتور بانك نجدي إثيوبيا ديستريكت شرندا سلاسة أيت تخلبرهان تكي تكالم قدم كبلون نتمزابلتي حجز كهب مصنحو بمزخخر كوين جنا أمز حزوان هتوس دقف زدليوم وجنات تبرخيتهم كم زلوا قليزهم وكلتهم تمزابلتي بقديوم تمزابلتي نمربتهم بزي مملاسهم نخبير حدقات ميت قاليعهم كم زلون إنها تحجزوا كابزنا برو نافتا بقوامنت كابزنبرو نافتا بقوامنت سرحهم زنور لعمريتهم كملسو تلابيهم كبل مسارحتنا ملس أباريز أبصيبهم أزيلنا حزد ما وعلو شرفي وصعي تاي يمثل زبل كنري $1 ب151.6 تجازيو استجازا خوينو ب154.6 دما أبي عداقا قريبو بحدميتن 98.3 ألف استجبر باوند ما كلتا ميتن كلتا تشيط اللهم يورو بحدميتن 76 كم استجازا الزملاخت دحرجات بانك نجدي إثيوبيا حدميتن 8 قرش دما ناب عماويل زرقي حوي ركب سويز فرانك حدميتن 84.9 تجازيو حدميتن 88.6 دما أبي عداقا قريب يركب كويت دينار ب484.6 تجازيو ب494.3 أب مشطات الزرقي يركب كم مربب حبريتا بانك نجدي إثيوبيا زيلنا كرات سماعتي حزد ما تقومانا وخم كنقرب بهراوي بانك إثيوبيا فقاد بزيولهم جنزب كبزم حلالفو تكالات يخونو كالوت زي حقاويان جنزب بزم حلالفو أكالات جنزب متحلاف بحقي كم زحتت أتحساسيبو بهراو بانك إثيوبيا فقاد زيولهم جنزب بزم حلالفو تكالات يخونو كالوت زي حقاويان جنزب بزم حلالفو زحول أكالات متقام بحقي زهاجر استخل كلا كم زخونن أبز هاجر زلو بزي حقاو جنزب قبل على زقبلون سأجم كم زسعب أفليتهم بهراو بانك إثيوبيا بحقسته هو حلفنة مسارات قبل على فقاد زيولهم جنزب زم حلالفو تكالات راح زي كونس أوشت زهاجر زلو بزي حقاو جنزب بمشراف بملوات قبل على زقبلو سقومتي إنه وسد يوم بز خيدي كوصع عد جنزب نزل خلهم سدرايفون فتوتي كاب زيد اللي منقلت عن متقوقالن أقلقلوتن محلاو أوصع هاجر تنورو زيقاتاتن أبالات دياسبورا إثيوبيان فقاد أبزلوهم تكالات راح كتقلقلو كمزقبا بهراو بانك إثيوبيا بأزنعوت التحساسي بلهم نابنت كمن نشجي أدوليس ريدسي أبانتي ورلد دايركت لينك رسماي باي
US ዋይር ዘላነታጅን ዛምሰሉ ትካላት አማሐላለፍቲ ገንዘብ ኣብ ኢትዮጵያ ሕጋዊ ፍቃድ ዘይብሎም ትካላት ምዃኖም ክፍለጥ ይግባእ ኢሉ ብብሔራዊ ባንኪ ኢትዮጵያ ፍቃድ ዝተሃቦም ገንዘብ ዘመሓላለፉ ትካላት ስም ዝርዝር ካብ መርበብ ሓበሬታ ብሔራዊ ባንኪ ኢትዮጵያ መርካብ ከም ዝከኣል ድማ ኣፍሊጦሎ እዚልና ናብ ዝርዝር ዝሓዝናዮ ዜና እንትንመጽእ ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ዝበጽሐና ዕንወት ኪሳራ ከያክል ሃፍትና ንብረትና ናብ ሓራጅ ጨረታ ክወጽእ ንሕተተለና ኢሎም ማሕበረሰብ ንግዲ ከተማ ሽረ እንዳስላሴ ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ታደሰ ወረዳ ምስ ማሕበረሰብ ንግዲ ከተማ ሽረ እንዳስላሴ ኣብ ዙርያ ልቃሕ ባንክን ወለድን ከምኡውን ኣብ ዝወጽእ ሓድሽ ኣዋጅ ግብርን ተዛምድቲ ጉዳያትን ዘትዮም ንጸብጻብ ኃይለ ሚካኤል ንጸብጻብ ኃይለ ስላሴ ገብረ ሚካኤል ገሰሰ ከም ሰዕፍ ከቅርቦዩ ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ምስ ዝርከቡ ማሕበረሰብ ንግዲ እታ ከተማ ዘትዮም ፕሬዝዳንት ንግድን ዘፈር ማሕበራትን ከተማ ሽረ እንዳስላሴ ፍሳሐ ገብሩ ነገዳይ ትግራይ ብሰንኪ ጆኖሳይዳዊ ጽንተት ትግራይ ተካላቱ ዓንዩን ተወሪሩን እዩ ድሕሪ ውዕሊ ፕሪቶሪያ እውን ሙሉእ ካሕሳ ክወሃብ ተጽቢት ገይሩ እኳ እንተነበረ የትረፍ ካሕሳ ዝተለቅሖ ምስ ወለዱ ክኸፍል ይግደደሉ ኢሎም ባንክታት ኣብቲ እዋን ኩናት ከይንጥቀመሉ ገሊኡ ምስ ተለቅሕናዮ ኣብ ዘለው ኣብ ቼክ እናሃለወ ኣፍተን ባንክታት እናሃለወ ብናይ መንግስቲ ትእዛዝ ብኣዋጅ ባንክታት ተዓጽዩ ክለዓል ተገይሩ እዙይ ምዃኑ እናተፈለጠ ንዓና ብዘይርድአና መንገዲ ተኻሕሳ ተሪፉ ናይቲ ዘይሰራሕናሉ እዋናት ብሽም ውዕል ኣሲርኩም ኢኹም ተለቂሕኩም ዝብል ምስ ወለዱ ምስ ቅጽዓቱ ወሲኽኩም ትኸፍሉ ዝብል መገደዳይ ናብ ኩሎም ዝምልከቶም ኣካላት ናብ ቤት ምኽሪ ተወከልቲ ቤት ምኽሪ ከይተረፈ صحف قريبنا ناب ጠቅላይ ሚኒስተሩን አቲና ክሳዕ ሕዚ ዝረኸብናዮ ነገር እንተልዩ መጻንሒ መርፍእ ዕድመ ቆጺርና መዓልቲ ቆጺርና ተን 18 ወርሒ ተወዲአን እዚአን እኮ ተወዲአን በጃኹም እንዶ ዝብል እንደገና መስና ሕቶ ቀጺልና ኣብዚ ማእኸል እዚ እንደገና ንሓደ ዓመት ፈይታ ተዋሂቡና ሕዚ እውን ተመሳሳሊ ግዜ ካብ ምቕማጥን ካብ ምንዋሕን ነተወለድ ካብ ምውሳኽን ሓሊፉ ምንም ዓይነት መፍትሒ وهابي كألن كابزو بتوسخي اتزوجة حدش أواج جبري 1395 إزبار 17 جناح أمن قصاص زي اللي نجداي تجري زهاسيوم تجواراوك خوني أي جبان أبرسي عدنا 3 في ولد كفلو تزي خوينو نبرتكم كحرجيو تبعيلنا لعلي عمنا جبري كنكفل نجدد لنا زبلون كالوتن حطوتات كابتساتف تنجادو تلعيلم كنتيبا كتماشر الناس لاسه أيت جبر مدن يوحنس أتي أم إكاب جبري استلعله عم تأمانن إكابن سأجم انتهاليو مساهم تمايتنا كن فتحو إنا إلهم قال يبقى عامس تدافع بزح شجراز وصحو كسب عدا سرزة محرتون بتصحينا لنا بزح معيرنا نخلي الكابينة نصدو سلسوني تاخوينا نحرصقي مواسي كنفتح اللوسي تزيج وربيرو تزيج شويدنا بتخكل استوقد انت خوينو كنفتحس عقمنا بريزيدنت ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ታደሰ ወረደ እተወለድ ቅድሚ ሕዚ እውን ምስ ብሔራዊ ባንኪ ይኹን ምስ ዝምልከቶም ኣካላት ከም ዝተመያየጡን ኣብ ቀጻሊ ክፍትሕ እዩ ዝብል ምርድዳእ ከም ዝተበጽሐን ኣብሪሆም ከም ዘለዎ ዝተቐበልናዮ ኣዋጅ የለን ኣነ ዜሮ ኢና ምንም ኣይትርፍናን እንተልኩም እውን ከምኡ ጌርካ ነገርይኹም ጌርካ ዝካርካ ፍሉጥ እዩ ኣትሪፍካ ኢኻ ኢሉ ድማ ምግናነት እተዝእክብ ድማ أعلى بلون نايم بالترفيه نصو تداراتير كما مثلا نور أكيدا إيزي سلذي تا تلعل وازلهم ندارادر نوجد نبر عينتي بونزلون بر على الوا كي تقبلوا زبل تخوين بزخيدي ولا زلوا بتا بروجرام ناجن زر أودي زلوا كم زلوا نفلته زير يوم زلوا له كل ما زلوا له دما أنزل زرميت كن جبرنا
ببريزيدنت ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ታደሰ ወረደ ዝተመርሐ ካቢኔ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ማዓስከር ተመዛበልቲ ዘካየዱ ዕዶት ማእኸል ገይሩ ታሕሳስ 19 2018 ዓ.ም ምስ ኣመራርሓ ዞባታት ምዕራብን ሰሜን ምዕራብን ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ዘትዮም ፕሬዚደንት ታደሰ ተመዛበልቲ ብህይወት ንምጽናሕን ብዘላቂ ምድሓንን ስትራቴጂ ከም ዝጠልብን ተመዛበልቲ መሰረታዊ ዝኾነ ኣገልግሎት ክወሃቡ ምግባር ግዜ ዘይህብ ስራሕ ኢሎም ተመዛበልቲ ኣብ ሓደጋ ጥሜት ንኽወድቁ ከም መራርሓ ናይ ኩላትና ሓበራዊ ውድቀት ይዝወሉ እቶም ፕሬዚደንት ፖለቲካዊ ሽቐጥ ንጎኒ ገዲፍና ህይወት ኣድሕን ሰብኣውነት ክንሰርሕ ይግባእ ኢሎም እተሓገዝ ብክልል ደረጃ ብማእኸል ክመራሕ ኮሚቴ ተጣይሹ ኣብ ህጹጽ ጉዳይ ማእኸል ተገይሩ ብቐጻልነት እታ አጀንዳ ንድሕሪት ከይምለስ ዝግበር ስራሕ ከም ተጀመረን እቲ ዝመጽእ ሓገዝ ምትእማን ብዘለሉ መንገዲ ብሓላፍነትን ተሓታትነትን ብፕሬዚደንት ደረጃ ከም ዝምራሕ ገሊጾም እቲ ጸገም ዘላቂ መፍትሒ ዝርከበሉ ህጹጽ ዝኾነ ናይ ሰብኣውነት ስራሕቲ ኣገባብ ዘለዎ መንገዲ ተጠናኺሩ ክበጽሕ ምግባር ሓገዝ ዝገብሩ ኣካላት ብሓላፍነትን ተሓታትነትን ብዘለዎ መንገዲ ክሰርሑ ምሕደራዊ ስራሕቲ ኣብ ተመዛበልቲ ክጸሪ ኣብ ተወከልትን መተሓበርትን ተመዛበልቲ ዘሎ ጸገም ክጸፍፍን ናይ ሕክምና ስራሕቲ ካብ ዓይደር ጀሚሩ ክሳብ ብኸባቢኡ ዘሎ ናይ ተመዛበልቲ መዕቆቢ ተናቢቡ ዝሕከመሉ መንገዲ መስርሕ ምዝርጋሕ ከም ዘድሊ ድማ ኣመራርሓ ዞባ ምዕራብን ሰሜን ምዕራብን ገሊጾም ብሰንኪ ኣብ ልዕሊ ትግራይ ዝተፈጸመ ቁሉዕ ጽንተታዊ ወራር ህይወቶም ንምድሓን ክብሉ ካብ ምዕራብ ትግራይ ናብ ሱዳን ዝተሰደዱ ወገናት ኣብ ከቢድ ዓጽዎ ወዲቖም ከም ዝርከቡ ተሓቢሩ ኣብ ዝተፈላለዩ ማዓስከራት ዝርከቡ እዞም ወገናት ንድምፂ ወያነ ትግራይ ኣብ ዝሃብዎ ሓበሬታ ብፍላይ ኣብ ማእኸላት መዕቆቢ ተነድባ ሓሸባን ኡምራ ኩባን ዝርከቡ ወገናት ብሰንኪ ምንካይ ሰብኣዊ ሓገዝ ንሕሱም ጥሜት ይቃልዑ ኣለዉ ቅድም ክብል እቶም ኣብ ሱዳን ኣብ ዝተፈላለዩ መዕቆቢ ስደተኛታት ዝርከቡ ወገናት ዝረኸብዎ ዝነበረ ወርሓዊ ሓገዝ ካብ 15 ኪሎ ናብ 2 ኪሎ ምንካዩ ኣብ ልዕሊኡ ምቁርራጽ ብምህላውን ኣብ ኣዝዩ ከቢድ ኩነታት ምህላዎም ከቢድ ጥሜትን ሞትን ምኽታሉ ዘይተርፍ ምዃኑ ስጋቶም ንድምፂ ወያነ ትግራይ ሓቢሮም ኣብ ማዓስከር ተነደባ ዝርከቡ መናእሰይ ንዓና ይትረፈና ቀዳምነት ብጣዕሚ ኣብ ጸገም ዘሎ ህዝብና ነድሕን ብዝብል ተወግሶም ካብ ህዝቦም ብተወግሶ ካፍታ ዝርከባ ካብ እከለ ኣነ ሓይሽ ብዝብል ዘሎ ብዘውጽዎ ገንዘብ ን50 ሰብ 25 ኪሎ ፊኖ 1 ሊትሮ ዘይቲ 2 ኪሎ ሽንጉርቲ ብምዕዳል ህይወት ናይ ምድሓን ናይ መቐናይ ስራሕቲ ሎሚ ወጊኖም ኣለዉ ይኹን እምበር ይብሉ እቶም መናእሰይ ሕዝን ግዚኡ ወገናትና በሊዖም ክሓድሩ እምበር እቲ ዘላቂ መፍትሒ ውሕስኖኦም ተረጋጊጹ ናብ መረበቶም ናብ ምዕራብ ትግራይ ክምለሱ ይግባእ ክብሉ ንድወት ገሊጾም ኣለዉ ካብ ተመሳሊ ዛዕባ ከወጻና ኣብ ከተማ ዓዲግራት ዝርከቡ ተመዛበልቲ መሰረታዊ ጠለባት ሓሪምዎም ሕሱም መነባብሮ ክደፍኡ ከም ዝተገደዱ ገሊጾም መሳርሕትና ራሄል አረጋዊ ምስቶም ወገናት ጻንሒት ገይራ ኣላ ጸጋ ገብረ እግዚአብሔር ካብ ዞባ ምዕራብ ትግራይ ከተማ ዳንሻ ተመዛቢለን ኣብ ጊዜያዊ መዕቆቢ ተመዛበልቲ ከተማ ዓዲግራት ዝረኸብናየን ወገንየን ኣብቲ መዕቆቢ ሓሊፉ ካብ ዝውሃብ ሌቋ ምሸላ ወፃእ ሓገዝ ከም ዘየለ ይዛረባ እቲ ሌቋ ንምምጋብ ኣዝዮም ከም ዝተጸገሙ ድማ ይገልጻ ኣነውሲ ሸምዓት ተርሲ ሲኩል ዓመውት ተጸልመቲና ኣብ ጭንቀትን ኣብ ሕማቅ መነውረን ኣብ ሕማቅ ሓደገን ወዲቕና ዘለና ምግኻዕና ያው مشيلا يمزوناتن مشيلا وني معرنا نشيت كينا يلوطا بريء كينا يانغلا بفلاي صاونتس كرسم داريقا عبيتن صاونتس بتاع عاده كان كريم زلو مشيلا ناتو نبل انستن مشيلا ونس جرسن كت كين ايو صالكا ايو لو اي قعتا بتاع بما كبسكم بتاع عاده كوديونالن ኣይታ ኣረጋይ መዝገቦ ድማ ካብ ዞባ ምዕራብ ትግራይ ወረዳ ሰቲት ሑመራ ተመዛቢሎም ብተመሳሳሊ ኣብቲ ማእኸል መዕቆቢ ዝረኸብናዮም በዓል ጸጋዕ ዕድመ እዮም ቁርን ኣሳሒታ ነታ ከተማ ንምጽዋር ካብ ዝተደርበየ ጎሓፍ ዝኣራረይዎም ኣጭርቕቲ ተኸዲኖም ንመደቀሲቶም ድማ ጨርቂ ለጋጊቦም ኣንጺፎም ኣለዉ ካብ ዕርቃን መደቀሲና ብቁንጭን ብቁማልን ሞስናና ተረፈናና ነስና ዝነበረ ተመሓይቁ እዩ ላብዓልና ወዳቕ ጨርቂ ካብ ጎሓፍ የምጽእ ዝኸዳን ዘ ካብ ጎሓፍ ላዓረኹ ጨርቂ ወዲ ጨርቂ የልኽድን ዘለኹ እቲ መደቀሲ እውን ጋብ ወዲ ልጋብ ቁንጪ ወዲ ቁንጪ ወፂ ላፍታ ፀሓይ ኣትየ ከዓ ላፍታ መደቀሲት ብቁንጪ ብቁማል ላርኩ የልሓድር ሞት እያ ተሪፋትኒ ብካልእ
ترفني بالله بتمساسالي أبت مأخل جزاوي معقوب تمزابلتي زرحمنا يوم قالوا توجناتون مدحانيت مسارتاوي دليتات ودسب مالتون مجبي مسألة كدان نسينهم بتأميت عرقان حمامني السعي مهلاهم يجلسوا. سكان هذول مغلس يقول زرزو كم زلوا كويس تمجبنا مجب إسرائيليين. إذا أنا حرسي إنه هون جوه قرص زقبني يلا أفنيه خناتهم سلزيل هذا فرناش أو نيت تقليله صرت أنا راح أسرني ناوزيات زاد أقام من الساعة لقفا كنت يتوالينا إننا سنك 200 شجرنا سنك حكمنا من مينا دم بزحي شكوريا شامبامتشي عيني كله 4 عينات حمام دلني هذه خبلت عندنا مدحنيت أقول مدحنيت يلن عليه بالك أنا أما على خيدا وزي مسان قم على خيدا بيتسبديو أبين تاش موز تفناقل ببيع موز يحكي مني هذا عاد كان ودي نزلنا على الدنيا اخلص بهالي لندن اخلص عند المشلا دي انت احنا قال عند المشلا ان بدين فلطن يرنا فلذي بعلتنا بزح نجر بالورنا حارسنا نقطو سليق مشلا نقدي كل صراحه نبرنا لو مجن تمصوت تقينا بتمصواتون فينا كابتنا حنصا لو مدا قريد وصين بكاو منم تصرف يبلن ابديون بزح سبي موت بزح سبي زحمم هذو زحمم غغزو مع سبيني بتخين داب لعل بزح سبني انا موت زحمم ابديون كمينا هذا ግን بتعمي بشجر نفطبانينا كابتنا حنصا دلن تيبطحنا نافتا مربيتنا خنملس يطرحينا ندلن احنا كدان يبلي نصله يبلي وصي طرح زوانين كاب ماخل حمرا كاب دقي تفرادي 5 عامات كفي ان للعل النسينا تصقي مني دقي خي هوس كبلن ملعلتي يمصلي طورتي يمصلي ساتم سدان انا وديني خذ عبتم تمزابلتي بسنك طميتن قلت صريتن حمامات سعال مؤصال استفلاليو كفال سونت قدب من قصقاسن كالوت صقماتن دما زتعذبنا يغدايو نابي وصا هاجر زملكت حبريتان تنردما بايتو ጸጥታ حورات هاجرات اسرائيل نسوماليلاند كم هاجر افلطو مهاب اب زملكت نمزتاي هصوص اخيبا صويعم افت زكايد زلو هصوص اخيبا اسرائيل نسوماليلاند زحبتو افلطو بزملكت كم زتيون ابالات هاجرات نتسقمتي كوننا مدب تتحيزلو كم زلون معخن زينا ذا تايمز اوف اسرائيل حبيرا أمباسادر إسرائيل أبو حورات هاجرات داني دانون بوغانو إسرائيل كابو بوليتيكا وزتن دحريت أيت ملسن إلهم أتوم أمباسادر هاجرام مس مشاركة هاجرات متحوار نمحيال زواوي مرققان نممصا بحلاف النتاون قلز النتن كتسرح مقانا دما أبو دحرقاتهم إلا وغيرهم زيلنا أفريكا بأطقاقمان لمعاتن سب سرح أستوعلت ويدما artificial intelligence لنا نصوعو ويدما AI لنا بتلمدو نصوعو قداموت زغونا هاجرات أفريكا دما كنلا ليكم قداميتي دو أفريكا يازلا كاليتي نيجيريان تتكون قبط دما أبي مبل سالساي تركب كينيان موروكون أبي مبل رابعين حامشاين ترتا تساريعن يركبا إثيوبيا دما دحري رواندان غانان قصيلا اب مبل 10 بركي تساريعه تركبي بال مربب حبريتا ذا افريكان اكسبوننت زيلنا وشت عدنتن مصدمان سلامن صطان زوادو مبراق طنقي اب زخونو تግባራት بقصالነት ትኩረቲብካ ክሰርሕ ኢሎም ምምሕዳር زوادو مبراق ትግራይ أفت زوام بزيتلمد ملكوعك زرق زلو سرقن عنوتن مسارة لمعات جبن كتران قتلت عمت دقانستون كالوتن دما سقات زتا نايت زوا كم زخنا أفت استخايد مدرخ تقليزو أتي أبي قداي زتا تازواد هيوس تسالت مدرخ نلعلوت أمر رحا تازوا حاويسو أمر رحا سراوتن وردتاتن تارخيبهم يوم زيلنا بزرزرنا بزحازنا يو زعبان تنمت صدما من محدار كفلة ختما عد حقي عبد أبي دبر جنات نغلت تشحن شوعات 294 مناسيس نسرعات موصع إجامة الشاء كايدو نزبزب بلاش فراو نسها تسفاي كم السعب كتقربويا محدار كفلة ختما عد حقي عبد أبي دبر جنات نمناسي منبري أباي تزوعل سنسرعات عزا مت الشاء كايدو نبزح عمتات منبر متأشاك وهبم كحاتو كمزز أنحن حزي حتو مستملس لهم تتكمت من أسيتات أبيع اتزتوهاب متأشاك بسدة تتأباينة تناقفهم زي حشم من نبابرون كمرحو عدل كم زفتر لهم يتسفو متأشاك بهونا نيوم لنا لا طلعنا نيرا نخزي عزاز مودعو تللو من أسي بتاللاتو عاقمي أفتام مريتو خينو ويفتال توابا متأشيو خينو
ሓዳሩ ልመርሐሉ ንኑሩ ልዕብየሉ ዓዱውን ሰሪሕሉ ውጠሉ ክኾን እዩ ተዋሂውና ለው ዕድል ግን ካብ ስደት ድሒኑ ና መንበሪ ፀገም ነፃ ወፂኡ ዓዱና ሃገሩ ስድራዊቱ ክሕሊ ዓብይ ዕድል መሰረታዊ ባል ነገር ሲ መንበሪ እዩ خزلنا مزنوري لنا ناسرح توتنيو منوري سريع خالص من ركت جزء تخبر جزئي እና እዚ ምግናዩ ብዙሕ ሰብ ተስፋ ገይሩ ህይወቱ ለስተካክለሉ ዕድል እዩ ቢያንስ ማለት እዩ ትገዛለይ ሁሉ ኣብ ኺራይ ከርተት ልብሎ እዚ ኣስሩ ይጥቀመሉ ይኽእል እዩ ኣብታ ጣብያ ን2794 ደቂ ገባር መንእሰይ ዕፃ ከም ዝወፀ ዝገለጹ ኣመሓዳሪ ጣብያ ደብረ ገነት ኣይተሞላ ኣርኣያ ከምዚ ዓይነት ስራሕቲ ኣብ ስድራ ስዋኣትን ተጋድልትን እውን ተጠናኺሩ ከም ዝቕፅል ኣገንዚቦም 2794 كابينا لما أنت دالينا لعصا مودع صحنا لنا سلزي تو تتقامنا تو نايمون اسي بطعمي صبق يو ببقشتو يوتو صنعات تغيرو ببقشت صنعات مستغبره بدحري بطابيا يو ترايو ناي جبار ناي مريت بالبال مريت واننتو متاوق ناي عدمه لا بلعنا تعيسمو غيرنا صديقنايو من اسي ساعن منبر غزا نكراي غزان سدتن كينكراتت منغستي بزوصو ممرح مسرت زتعدل خمو متشا باغبابو كتطقملو يغبا زبلو دما حلافي بيت صحفت اطقمان محدران مريت كفله ختم عد حقي اي تحغوس قبر مدن يوم وننتي منبر غزا خنكم اللهم ياو تمنبر توعيكم اللهم بعلهم سرحكم كتنوروا لسنه زغنا يكون منسي بعلق نور المنبر كشطو عين عدمنا هنا نبركت زبلو عمتات زنبر حتو منبر غزا كساب زفتح ولدن منايسين زرا اخموت عقستي ازينا نمسكن زبلو ام حدار كفل ختم عد حقي ايت منبر نغس بقصالنت صقم حزبنا المفتاح كنسرحينا يلوم مليو ليت محدر ادموون ليركب زنبر دحار عدم زركب بتي جزاو محدار منغست زوصو ممرح مسرت زرزر صنعات 2017 تخايدو ممرح ماخل غيرو كشاح هزي باستفلاليه منقد ناصري سلل صنحه اموداتا اصا بروجرام لمودا بس احنا نينامو قصال زقريو حد حدا صقماتون اغونهم كوينا خمزون محدارن كنفتحو مخنا تمليسنا ترخيونا لنا كرات أدمز تيرادي تقرأي زينا حدا ساعات ونقض اليوم ديجيتال بهراو مللي منت فايدا كمشمو بزح ربح زلون زفر بزح أقلقلوت نمهاب زخ اليوم بمسرة مصنعتي بانك علم ديجيتال مللي منت عبا حانت هاجر كابا سلستك ساب عسرت حدا ميتاوي عبا حفشاوي أتاوي أونتاو تعنتو كم زلون هيقلز ازي ديجيتال مللي منت عب علم متقار كابز جمر نوح زوال اوانات زحلفة خوينو نابنت أب كم إستونيا، فلبينز، هندي، غانا، رواندا، دو أفريكان زولا هجرات كابست جبرؤوت أني هنين أب هجرنا بإثيوبيا أب إثيوبيا ون زلو بزح جزيرة ربح بمردا أنا بتجوار كم كاب زعتو وعيلو حدير اللهم أب ديجيتال إثيوبيا استراتيجي نزقت سلو خلت تشحن 3 عام تمرت فايدة ديجيتال من اللي منت مولو تبتصحن مجبار كسرح يخلوص جلس وانا تحواري برنامج بهراو من اللي منت أيت يودا هي أرايا سلاسيم أب زقت سلو شدشت عوارح وشتي 9 مليون زيجاتات زخونو تتقمتي ديجيتال من اللي منت المجبار مثل لامو قليزهم ديجيتال من اللي منت فايدة زيجاتات بقلطفون ذات تمامن قلقالوت نخربو كاب مقبار بتوسخي نهنزات ديجيتال ايكونومي كمسارات كم زقلقل زقلازو التحواري اتوما التحواري كساب حزيب زلو خيد مزقبان اب 30 مليون زخون زيجاتات فايدة ديجيتال من اللي منت كمزحازو افليتهم كم جلسة أتومات حواري برنامج بهراو مللي منت باستراتيجي ديجيتال إثيوبيا إسرا 3 نتي مللي منت ملؤ بملؤ تبتصحي ناي مقبار سراح مسرحو بتوسخي كساب تحتواي مواقر نزلو وهابتي قلقالوت مس فايدة بمتأثر استقمتو شتوتات المسخاع كسرحي بموال شتوتات استراتيجي نخصاخو عدما كلهم أكلات بمودابن بمتحوارن كسرحو كم زقبا التحساسي بمولو فلفل حابريتانا غازيتا بلاسيون
زيلنا بمدلاو قنيات بعل لدت زطمت حبريتان تنمص ببعمتو اوردا اصبن كتما اصبن داسلاسن بستفراليو مدلاوات زبعل بعل لدت قنياتون مدماق ባህላዊ ውድድር ስፖርት ይሳለጥ ከም ዘሎ ተገሊጹም ድምጽ ወያነ ትግራይ ካብ ምምሕዳር ወረዳ አጽቢ ዝረከቦ ሓበሬታ ከም ዘመላኽቶ በዓል ልደት ሎም ዘመን ብድምቀት ንምብዓል ሰፋሕቲ ቅድመ ምድላዋት እናተሳለጡ እዮም ኢሎም አካል ድምቀት ተበዓል ዝኾነ ባህላዊ ውድድራት ስፖርት ድማ እናተኻይዱ ከም ዝርከቡ እዩ እቲ ምምሕዳር ገሊጹ ዘሎ በመሰረተ እዚ ካብ ዝተፈላልዩ ከተማታትን ወረዳታትን ትግራይ ዝመጹ ስፖርተኛታት ኣብ ከተማ አጽቢ እንዳስላሴ ተረኺቦም ውድድራት ቅልስ ገበጣ ስነ ስርዓት አካባራ በዓል ልደትን ካልኦት ባህላዊ ጸወታታትን ኣብ ምውድዳር ይርከቡ التودر صوتا كساب 28 تحساس 2018 عام تمرت تناخيرو كم زقصلن نتعود دما ببعودو سترالولم شلمات كم زبركتلهم نمفلات تخايل زلهم از خمزيلو نهالون دمقت تبعل تطايشا كوميتيتات سرحان باغواو يعما كم زلوان تولرتن فتوتن تخابي نزي فليتهم اب كاوشت عدن وصان مصيوم نتبعل مس حزبي وردا اصبن كتما اصبن داسلاسن كبعلو دما صاوعيت قريب والله ما بزرزر انتنمጽ اب مدحانيتن ندادن زلو حصرته قربوت اب مفراينتهم صقام يفطرلهم كم زلو اب مفراي دنش توافرو حرستوت وردا كلتو لعلو تزاريبم بيرو حرشان هافت فطرون تግራይ بگديو اب مدحانيت زلو صقام نمقراف يسرح كم زلون ጉዳይ ነዳድግና ፍታሕ ዘረኸበ ምዃኑ አፍሊጡ ኢያሱ በርሃ ዝስዕብ ትሕስተሎ አይተ ገብረመድህን ገብረስላሴ ወይዘሮ ሰላም ሃይሉን አይተ መብራህቱ ተካን ኣብ ምፍራይ ድንሽ ዝተዋፈሩ መርአያ ዝኾኑ ሓረስቶት ጣብያ ሳዝ ወረዳ ክልተው ላዕለዮም እዞም ሓረስቶት ካብ ቢሮ ሕርሻን መዳረግቲ አካላትን ብዝረኽብዎ ሓገዝ ዝሐሸ ፍርያት ይረኽቡ ምህላዎም ምስክርነቶም ይገልጹ ሓደ ኩንታል ዘርኢ ድንሽ ዘርአኻዮ ብቅድም 10 ይርከቦ ነይሩ ከምዚ በተናይ ባዕትና ዘርኢ ዝመኮርናዮ هذا هذي بستي تماراميرهم بحاجة بستجبرنا ناقل لو عصرت حمشته لعليين مالتي يكون تالي خلينا زند نشل تخوّن ناي مجمرة لا عوي لو تينار يناني بزح سلطنات لخيدناني لو طلت مرت وسيد لنا هاونا على حد قص لو نخالي توفرت الخاتي تجامعي قدميلو صرت حمشته خنتال كابرعي أتنيري حزقين لا عسران كلتن كابرعي كتار عسران كلتن كابي كنتان مرض كوينت زرعون بمرض زرع تطعيم قات وين كاب بأجواو هذا اللي حشيت. توم حرستوت بولكن جدلن توديهم يسرحوا كم زلون عبي كيدي سرحتهم جنا حسرة مدحانيت سنة ندارين أجمع مسرة المعاد كم زلهم تزاربهم كابز حزز زلوا بزبلة أن مفراي جنا بيروح رشان مدارك تأكلاتن توم أجمعات كفتح لهم يحطوا. حزي ندادي يلن مكان حنتي ندادي نعلق لتي ميتينغ زعل لا جزعنا زيك قرب نروح له نجار يلن أو زيتات أجمع لنا مدحانيتون كاب قلنا قادو منالت من كل نجاري نمبر صغار بنا نجاري أم مدحانيتون نشجرينا بقندقن نلافتاش جرر لنا نداج مال انكفات النولا ياو حتيتنا ونيرنا تستر البال نجاري يبلنا زر مراج زي حتيتنا عقمنا يكونن مزنالات مستو كونتات نصرح اللين الكالي خالي ماتريالات جماعتنا حتيتنا نيرنا بوردا مس قريبنا سكعزي تملسنا كملسكم يقلتوا هايلو أي تملسنا نايس إرجاز أجمعون عبيس أجمع لمالت هذا تدينش بعلو وعلي حدر مالتي مدحانيز ملكتنا أطاقمات أجمنبرنا أقربات حسرات كم زيلن أتي كفتات جن الرامي سرح كم زلوا دايركتر لمعت مصنو بيروح رشان هفتة فترة تجراي أيت هايلة تعدله جليسهم عبد نداري زلوا أجنجن لعل عقمهم كم زخنا أتهم حلافي من لا شهبو خذت التمرت مسدنج حمام تتأسسر تلو أب كوابي مسلمو بعلمات حارستاي ترى راديو تكيميكال متقامي خذ كم كلن ناي كيميكال صقمات يبنا وان انا طاقه ما قلت يشجر نو مالت خلا عندنا سوا كيميكال كاوز خونه متي خالتكم ما يخونه بما ياكم راح له سلازي اوت حارستا شجر لي باقروت درجه ناي كيميكال اقروت صقم نو الى حسبن ندادي ابل حلفون كم بيرو للملكه اكل اب كلنا لنها موترات خندي هندي مالت موتور بامب اب كلنا لنها تراكترات خندي هندي نداد يللين ببورداو لبل لغزياو محضر افلتنا سلسته حارستا للعلولو انا هم دايركتور ون تنات حتوي مالت أبزحها قص أمريت تجراي نمفراي دنش زسمع مع بمخانو بدرجة منجستي تخرط وهي ويسرح كم زلون بيروح رشان هفتة فترة تجراي عبي كل تشن 10 عام تمرت عبي 10 حمشت وردات تجراي دنش نمفراي تليمون عبي سرح آتيو كم زل دما أيت هايلة تعدله يبرهو بتجراي درجة أنا كنا لما بفولي تبقى سوقن بإنشاتيب أو 10 حمشت وردات كل جمهورنا بفولي مالتي
ስለዚህ ኣብ ድንች እና ስኳር ድንች ኣብ ክልቲኡ ማእኸል ጌርና ሎማ ዓመት ኣብ ቀዳማይ ዙር ላብ 2000 ሄክታር ላእክል ኣብ ቀዳማይ ዙር ኣብ ካልኣይ ዙር እንደገና 1400 ብጠቕላላ ላብ 3400 ሄክታር መሬት ላእክል ኣልምዕ ኣለና ኣብዚ መዳይ ድማ ጥዕናዊ ሓበሬታ ክነስዕብ ጅንጅብል ምስ ሻሂ ተሓዊሱ ይስተ ብፍላይ ምስ ለሚን ሓዊሶም ሰትይዎ ሰባት ሒደት ኣይኮነን ኣብ ብሽኩቲ ካልኦት ልስሉስ መስተታት እውን ይውሰኽ እዩ ብሓፂሩ ጅንጅብል ኣብ ብዙሓት ምግብታትና እናኣተወ ጣዕሚ ዝፈጥር ቅመም እዩ ንብዙሓት ሕማማት ንኣብነት ንረስኒ ንምምካት ከም ዝውዕል እውን ይንገር ጅንጅብል ኣብ ትቦ ከሽዕን ዝፍጠር ነድሪ ወይ ድማ ነድሪ ወይ ድማ ቁጣዕ ኢልና ንፅውዕ ንምንካይ ዝሕግዝ ሓያል ፅረ ነድሪ ባህርያት ኣለዎ ስለዚ ድማ ኣብ ዘይምቹውነት የቃልልን ዝተረበሸ ከሽዕ ድማ ይረጋግእ እዩ ከም ዘረጋግዕ እዮም ሰሙያ ጥዕና ዝገልጹ ብጅንጅብል ዝተሰርሐ ብሽኩቲ ኢሉ እውን ሽሮፖ ጅንጅብል ሻሂ ጅንጅብል ዝኣምሰሉ ውፅኢታት ዝምርምሩ መጽናዕታት እውን ተኻይዶም እዮም ኩሎም ድማ ጅንጅብል ምልክታት ስግድግድ ወይ ድማ ኣውሉል ከም ዘጉድል ወይ ድማ ከም ዝንክ እዮም ዝሕብሩ ብዙሕ መጽናዕቲ ዝገበሩ ሰሙያ ጥዕና ድማ ጅንጅብል ደረጃ ኮሌስትሮል ጸቕጢ ደምን ኣብ ምንካይ ከም ዝሕግዝ እውን ይፍለጥ ይብሉ ንልቢ ዝከላኸል ባህርያት ኣለዎ ጥዕና ልቢ ኣብ ምድንፋዕን ሓደጋ ሕማም ልቢ ኣብ ምንካይ كاين كحجز وني خل متحلاف مجبي بموسخ أبي مقطار كبدات سونتنا ون زل على ربح حلو يولم جنجبلنا أشحات عمتات أبي معلتاوي أما جاجبادو إيسيان بهلاو حكمنا تشاينا نون أجداسي كمام كوينو كم تسأن حيو أبي بي بي سي تقرنيا سفرة صحف زملاخت زلنا حمام مكلخال حمام كوليرا كما يجرنا حمام كوليرا كنكلخال نخل زبل حبريت عدمالنا مكلخال حمام كوليرا ودا تصبو اسرار حاصريت وحساب طقما ماين غبو صريتن يتقلل حمام كوليرا مكلخال زحجزو 4 قللتي منجدታት دمالو تقدماي وحس ماي مستايو كل غزي صروين وحسن 6 ماي متقام انتو حدن حد دقيق ماي فلح يلون ماي نمصراي زحجز كيميكال تطقم إلدما كوليرا أبز وزحكاب دما عشق ماي مستاي أقداسي لنا تحبريتها اتخالاي تصبو صريت ملماديو بفلاي قدم ملعنا دحر شقاق متقامنا كمون دحر مجبي محازنا أداونا بساونان صري ماين أتصبقنا نتحاسب ساونان ماين أبزير كبلوان دما نايد ساينتايزر متقام أقداسيو سالساي غبوات ححزا مغبيو مغبي بغبو كم زبسلن وعي كونو كم زقرب دما مرغغاص يدلي طرا وي دما تحوت زبسل مغبي بحرن احملتن موغاد قدم ملعخا دما فرتات مقماط يبل اتي رابعين ناي موداتان غبو صريت متقاميو غحاف دق سبات بشقاق وي دما شقاق قبيلكا بغبو مغحاف زوم مسالط مزوم صعوب متقام حمام كوليرا مكل خالي كالي كرات سمعتي زيلنا بزرزر نابز حزنايو زينان تنمت دما تግራይ بحمام صقم أفطاطرا زنግ متني عب زخفه كنتات بمهلاوا سعيبو ህጹጽ ምላሽ ከም ዘድሊ ቢሮ ጥዕና ትግራይ ፍሊጥ ኣሎም ዝተገለጸ ቢሮ ጥዕና ትግራይ ምስ ሃገራዊ ትካል ገባር ሰናይ ሆፕ ሲቢኤች በመተሐባር ንሰሙያ ጥዕና መዕበይ ግንዛበ መድረኽ ኣብ ዝተዋሃበሉ እዋን እዩ መሳርሕትና ሰላማዊት ገብረ አምላኽ ዝርዝር ኣለዋ درجة علم نمبل 14 جزء ببركة قردمان نمبل 7 جزء زخبر زلو علم لهم عالت سباينا بفيدا ويدما أب عشلات زر إحمام أفتاترا زنجمتني تورت بمقبار أب تقراي زلو تقلات النت عشلات نمكل خالن بخمي جنزابة مسفح يكال بزبل علامات زته تخايدو حمام أفتاترا زنجمتني أب حنقول كاب متأن العلي فساسي مهلال انتخون نتزقمت عنا حزرت فوليك أسيد كم وانا مخنيات مخانو زفلتو حلافي بيرو طعنا تግራይ دكتور أمانيل هايلة أبزي تخرت بمقبار حجوز من لاش توسيدو سمويا سلطنا العدل تمتاچو مهلاو أملاخيتهم فوليك أسيد مس ايرن كوين والا زوهاب تابليت اللو فوليك أسيد نشتي دوز الله تاون الله تنا أساس نسالس تورح قدمتن سنتوسيداس تتعدو زحزز رأنايو زنجي متني تواهيلا تتربي ما زلا ناي مفتار جزيس توديو كون يخل عند حردا كافتوم علميهم تحت 5 عامات زغون هصاونتس لعل 15 ميتا زغون بصوص ملاش زدليو ناي من حسرات انتهليو بناي ودم تعنا على وصاوعه كريتيكال ستيت اوف مال نيوتريشن يزبح مالت ازيو قدود زغونه ناي من حسرات اللو مالت بدن بغيرنا سلطيناو ناب تحتنا سماري لو عدلات اللومو بزغاطامزي ناب سلطاناتينا لنا ابكل
ንዴታት ምክትታል የድሊ ምስና አእምሮ ምብርትታዕ የድሊ عشلات ناي أفتاطرا تقم حيزوم انت توليدوم بقلطوف نابت كالات تعنا بموساد كتتل حكمناخ قبرلهم كم زاد الأون دكتور أمانيل وسيخم قليصوم ህፃን ካንሰር ዘለዎ ይመጽእ ነዝውን ነፃ ንግበረሉ ናይ ምግቢ ሕፅረት ኣሎ ዘለዎ ነፃ ንግበረሉ ናይ ኒውራል ቲዩብ ዲፌክት ዘሎ ነፃ ንግበረሉ ህፃን ሪኻስ ክትጭክን ከቢድ ለዚ እንታይ ንገብር ኩላትና ዘለና ብዛዕባ መድሕን ጥዕና ከመይ ጌርና ኢና نتناخر وزبلينا هنسرح زلنا أبتعلت مزنعتها وصحف زقربو سبيشاليست حكيم دكتور برهان علم بسنكي جونوسايد أو كينات زي معروي سرعة مقاقبة اتي نايتعنا سرعة ندحر التماليسو أبي العلاد ديتات سفيح صلوة أحدير إيو يبلو نحريت أورنت مغالين بيوسي مستعنا بيرو بمتحبال حافشاوي أفتي محاورس مزنعتها كاينا نيرنا كاوزي تناي نيرال ديفكت زرقح خلنا ناكوابي 34 وحده أبلي 10 شهور تخلي أب 10 حدا هوسبيتالات زكاينا مصنعتي ناب كبابي 54 شحن 626 شارت ريفيو جرنا زكاينا مصنعتي وان طورنت زرعنا كابتن ريلاتيفلي فانكشنز جورا هوسبيتالاتنا وصلنا اذا حاجه فانكشن جورا صنحه ناب كبابي 262 نتوع 15 بر 10000 زرقحوا مالتي زرخنا يوم ازي اب 21 سنتشري مالتي زي اللي مسكف هاي زخنا وصري مالتي تعلت استرخبوا دهقهم قداي اتحمام زخون وقنات بعلتو جزءهم سان أخل حكمنان فوليك أسيد بزي مساعدان سعيبو بحمام تساقم عفتاطرا زنقمتني تدقيهم ناب حكمنا عيدر كم زمزقوهم يحبرو ختبات ربهان السيئو وسرارا أنا خالي زي كنس سود توهابتها مسلمي مالت تطرح سلسورح جميرا أو اشتشعان طورح مسرقات كم زي عينت ميكي إلوما أنا عالت دكتور خذنا قاعدت له تاي جبري تفطر أيني بدحوي توليدو مستولده دحر 10 تخلته ويكعا ولا مسحلفه روس فونديو قلعوا غازي عيد حكمنا يكايلهم حزون تمليسنا ترخينا لنا كرات سماعتي زينا 1 ساعة راديو تግራይ ኣብ ምድማጽ ትርከቦም ኣብዚ መዳይ ድማ ጥቆማ ክነቅርብ ኢትዮ ቴሌኮም ወሰኽ ግልጋሎት ጥሙር ኢንተርኔት ወሰኽ ክፍሊት ከም ዝገበረ ፍሊጡ ኢትዮ ቴሌኮም ኣብ 20 ታሕሳስ ኣብ ዝተፈላለዩ ናይ ኢንተርኔት ጥሙሩ ወሰኽ ከም ዝገበረ ኣብ ማሕበራዊ ሚድኡ ዕላው ገይረሎም እቲ ትካል ክንደይ ዝኣክል ወሰኽ ከም ዝገበረ ብዝርዝር እኳ እንተ ዘይገለጸ ኮይኑ ግና ኣብ ዝተፈላለዩ ናይ ጥሙር ኣገልግሎቱ ወሰኽ ከም ዝገበረ ነምልክቶሎም ቅድሚ ሕዚ ኣብ ቴሌብር ሱፐር ኣፕ ዝግበር ዝነበረ ዕድጊት ጥሙር ኣገልግሎት 10 ሚእታዊ ቦነስ ናብ 20 ሚእታዊ ልዕሊ ከም ዘበሎ ገሊጹ እዩ ምስቲ ወሰኽ ተታሒዙ ኣብ ናይ 1-2 ከምኡውን 5 ብርን ናይ 1 ሰዓት ጥሙር ግልጋሎት ምንም ዓይነት ወሰኽ ከም ዘይገበረ እዩ ኣፍሊጡ ዘሎ ብተወሳኺ እውን እቲ ትካል ኣብ ዕላው ዝሃቦ መግለጺ ጠቕላላ ዓማዊሉ 86 ሚልዮን ህዝቢ ከም ዝበጽሐ እዩ ኣነጺሩ ዘሎ زيلنا ناب زرزرن تنمጽእ ኣብ 3 ወረዳታት ዞባ ምብራቕ ትግራይ ዝርከብ ተፋሰስ ጸባ ዓይና ብምልማዕ ብዝሃ ህይወት እትኻቢ ንምሕዋይ ዘተተሳለጡ ብምትሕባር ፕሮጀክት ብራይትን ሚኒስተር ማይን ሓመድን ፌደራል ዝሳለጥ ስራሕቲ ዕቀባ ማይን ሓመድን ዝሐሸ ማሕበራዊ ቁጠባዊ ተጠቃምነት ሕብረተሰብ ንምርግጋጽ ዝዓለመ ምዃኑ ተገሊጹ ኤፍሬም ገብረኺዳን ዝስዕብ ትሕዝተሉ أبتكز تفاسس كاب زركابا حموش تفاسسات حانت زخونت تفاسس تبعينا كرمت تنتتاو كينات زحاشة بزها هيوات كام زنبران دحرت تنتتاو كينات كن باريسو يزبلو مصنعتاو صحف زقربو بعلمايا تفاسس يونيفرسيتي مقاله ممحر حابنم هايل سلاسة أب عامت 4 حمد كاب هكتار تبحقيقو كاب تفاسس تكزا ناب كالو تاقرات كام زوات بمتقاس بروجكت تفاسس تبعينا بملماع بزها هيوات محواي كام زكاء لحبرو مزنعت التخايدلو يا اب وردا سو خينو صبعينا توهيلو في مفاسسيو تخابي ما حمد يعقبا بدن بكل فلط لحشه خابي نيرو رغر غنا وزل حلف 5 عامتات نشتن كفتات نيرم يوم بتلتفتر خنتات مالتيو بو بغاس اب زهايوت اب حمد اب ماي التفالاليو ناي بشرشار يكون ويدمو ناي مغحوغ حمريتم خم دغاطم يفت مصنعتنا تقومو مالتيو بمسرت دمو كافت مفاسس لوص لامنت اسكابر 4 طن بر هكتار يرير بعمت
يوص مالت زي مالت تكذا غيرو ياو كاب هاجر يوص مالت يلتحت يغيد كافتم مفتحتات حدا اتخابي طمور لخونه ወይ ደሞ ናይል ፋላለ ጥሙር ሜላታት ለሎ حمدي ما يعقبالو مغرابلو ንሳት ጋጽ ደሞ ስድጋጽ ምክልኻል እዚኦም ኩሎም ተጠሚሮም ነቲ ተፋሰስ አልሚዕኻ ላብል ኖሩ ምምላስ መርታማነት ሙሳኽ ትመስናዕና ለሪ እቲ ጽንዓት ተፋሰስ ጸባዓይና ብምልማዕ ተጠቃምነት ማሕበረሰብ ተኸባቢ ንምርግጋጽ ዝዓለመ ከም ዝኾነ ዝገለጹ አተሓባባሪ ተከዘ ተፋሰስ ፕሮጀክት ብራይት አይተ ብርሃነ ግሩም ሰለስተ ወረዳታት ዞባ ምብራቕ ዝሽፍን ኮይኑ ናብ ስራሕ ንምእታው ጽንዓት ይካየድ ከም ዘሎ ይዛረቡ ኣብ ትግራይ በአጠቃላይ ኣብ ጸባዓይና ደሞ ጽቡቓት ዝበሃሩ ናይ ማይ ስራሕቲ ኣለዎ መስኖ ብዙሓት መስኖ ተርሽት ተሓዙ ስራሕቲ ኣለዎ እዚኦም ስራሕቲ ጠቕላላ ለውጥ ንምምጻእ ዓለም አገር ስርሕ ለፕሮጀክት ማለት ጽናት ኣብ ተፋሰስ ለተኮረዩ ጸባዓይና ተፋሰስ ብልብል በዋናነት ኣብ ወረዳ ዳብ 3% ዝሽፍን እዩ ኣብ ክልተ ውላዕሎ ክልተ ጣብያታት ካብውን ኣብ ስራ ወንበርታውን ሓንቲ ጣብያ ዝሽፍን እዩ ኦሬዲ ጽናት ተጀሚረሉ ቀልጢፉ ትስራሕ ንምጅማር እዩ ህዚ ግምገማ ዝካየድሎ ማለት ስለዚህ ኢሚዲየትሊ ስራሕ ንምጅማር ይተሓሰብ እቲ ፕሮጀክት ኣብ ወርሒ ጥሪ ናብ ስራሕ ከም ዝኣቱ ዝሓበሩ አተሓባባሪ ዝተዋደደ ምምሕዳር ሃገራዊ ሃፍቲ ማይ ሚኒስትር ማይን ኤነርጂን ኢትዮጵያ ኣይተ ብዙነ ኣስፋው ተፋሰስ ጸባዓይና ንምሕዋይ ኣብ ዝካየድ ዘሎ መጽናዕቲ ነበርቲ ተኸባቢ ኣካላት ምምሕዳርን መንግስቲ ፌደራልን ተዋዲዶም ክሰርሑ ከም ዝግባእ እቲ ተፋሰስ ለሚዕ ድማ ንኻልኦት ተፋሰሳት ከም መርኣያ ክውሰድ ተሓሳቢ ተገይሩ ይስራሕ ከም ዘሎ ይገልጹ ስለዚህ ብራይት ፕሮጀክት ሲቀረጽ ውሃን ማዕከል አድርጎ ውሃን ደሞ በጋራ ፕሮጀክት ብራይት ማይ ተፋሰስ ማእከል ገይሩ ሰርሕ ዘሎ ፕሮጀክት ኮይኑ ካብተን 5 ዓበይቲ ተፋሰሳት ተከሰ ተፋሰስ ሓንቲ እያ ኣብ ትሕቲ እዚ ድማ ጸባዓይና ተፋሰስ ብምምራጽ ንኻልኦት ተፋሰሳት መርኣያ ብዝኸውን መልክዕ ብሓገዝ መንግስቲ ኔዘርላንድን ሕብረት ኣውሮፓን ካብ ዝስርሑ ተፋሰሳት ሓደ እዩ እዚ ከባቢ ብሰንኪ ኩናት ዓብይ ብርሰት በጽሕዎ እዩ ነዚ ንምሕዋይ ድማ ሰፊሕ ጽንዓት ተገይርሉ ካብ ወርሒ ጥሪ 2018 ዓመተ ምህረት ናብ ስራሕ ከም ዝእቶን ንቐጽልቲ 3 ዓመታት ድማ በቲ ፕሮጀክት ድጋፍ ክግበረሉ እዩ ለቀጣይ 3 ዓመት በፕሮጀክቱ ሰፖርት እየተደረገ ይቀጥላል ጸውጸባት ስፖርት ዝቀርበሉ አየር ሰዓት በጽሕና ለና ኩራት ሰማዕቲ አድሚጽና ክንምለስ ክብረቲ ሃበለይ በፈለማ ዜና ክጅምር ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ በፈለማ ጸወታ ተዓዊታ ሎሚ ዓመት ና10 ግዜ ዝሓለፈ ቀዳም ምክያል ዝጀመረ ፕሪሚየር ሊግ ኩዕሶ ኢድ ኢትዮጵያ ሎሚ ሶኒ ኣብ ካልኣይ ሱሙን መርሃ ግብሪ ኢትሊግ ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ ንጋንታ ኩዕሶ ኢድ ድሬዳዋ 46 ን10 ብዝኾነ ሰፊሕ ኣፈላላይ ውጽኢት ተዓዊታ ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ ኣብ ሳልሳይ ሱሙን መርሃ ግብሪ ኢትሊግ ታሕሳስ 22 ምስ ጋንታ ኦሞዴላ ከምኡ ድማ ኣብ 4 ሱሙን ታሕሳስ 24 ምስ ከተማ ባህር ዳር ክትጻወት እያ ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ ዝሓለፈ ዓመት ሻምፒዮን ፕሪሚየር ሊግ ኩዕሶ ኢድ ኢትዮጵያ ምዃና ይዝከር ኣብ መበል 12 ሱሙን ግጥማት ሲቢኢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ጋንታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ብጎደሎ ተጻዋቲ ሎሚ ምስ ባህር ዳር ከተማ ብማዕረ ውጽኢት 0-0 ተፈላለያ ተጻዋታይ ጋንታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ስልጣን በርሀ መበል 34 ደቂቃ ብቀይሕ ካርዲ ካብ ሜዳ ዝተሰጉጎ ኮይኑ እታ ጋንታ ብ10 ተጻዋቲ ክትቅጽል ኣግዲድዋ እዩ መወዳእታ ድማ እቲ ጸወታ ብዘይ ጎል 0-0 መፈጸምታ ረኺቡሎ 12 ሰዓት ዝጀመረ ጸወታ መቐለ 70 እንደርታን ቅዱስ ጊዮርጊስ እውን ክሳብ ሕዚ ናብ መወዳእታ ደቂቕ በጽሕሎ ጋንታ መቐለ 70 እንደርታ ምስ ቅዱስ ጊዮርጊስ ብማዕረ ውጽኢት 1-1 ጸወተን ይቀጽላለዋ ተመስገን ተስፋይ ንመቐለ 70 እንደርታ መበል 80 ደቂቃ ጎል ዘቁጸረ ተጻወታ እዩ አብየል ያሌው ኣብ መበል 40 ደቂቃ ድማ ንቅዱስ ጊዮርጊስ መሪሕ ትግብር ጎል ኣውጢሩ ዝነበረ ተጻወታ እዩ ስለዚ ክልተን ጋንታት ክሳብ ሕዚ ናብ መወዳእታ ገጽኦ ኮይኑ ዘሎ ማዕረ 1-1 ማዕረ ውጽኢት ቀጽሉሎ ቅድሚ ኢለን ሰረኻ ጋንታት ፋሲል ከነማን ኢትዮ ኤሌክትሪክን ብዓወት ጋንታ ፋሲል ከነማ 1-0 መፈጸምታ ረኺቡ ካልእ ወላይታ ዲቻን 40 ምንጭን ዘካየደ ጸወታ ብማዕረ ውጽኢት 0-0 ተዛዚሙ ጽባሕ ድማ ጋንታ ምድረገነት ሽረ ምስ አዳማ ከተማ ሰዓት 10 ጸወተን ክጅምራይን ድሬዳዋ ምስ ነገሌ አርሲ ሐዋሳ ምስ ሃዲያ ሆሳዕና ሲዳማ ቡና ምስ ሸገር ከተማ ካልኦት ጽባሕ ዝካየዱ ግጥማት ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ስታዲየም ሸራሮ ኣብዛ ዓመት እዚ ጽገና ክግበረሉ ይክብል ቤት መዘጋጃ ከተማ ሸራሮ ኣፍሊጡ ዘመን ብርሃነ ትሪኦ ምንም ሓጽሩን የውልን
ያው ናይ ጉሓፋት መእከቢ ናይ ሽንትውን ኔዎ ቲፎዞ እኮ ጎል ብዘ ተኻልስ ቲፎዞ ክትዓግተይ ትኽእልና ናይ ኮል ፀገም ናይ ኩዕሾ ፀገም ነና ናይ ሜዳ ፀገም አሸናፊ ገብረ ኪዳን ፊልሞና ማረን ሰዓረ አፈወርቅን አባላት ጋንታ ኩዕሶ እግሪ ሸራሮ ኮይኖም ኣብታ ከተማ ዝርከብ ሜዳ ኩዕሶ እግሪ ንጾታ ምቹው ዘይምዃኑን ኣብ ዕቤት እቶም ተጻወቲ አልታው ጽልዋ ይሕድር ከም ዘሎን ይገልጹም ኮፍ መበሊ ጽሬት ዝሓለወ ይኮኖም ብምሉኡ ዝኻውን ናይ ሕርሻ ቦታ ዝነበረይ ተሓሪስ ዝነበረይ ናብ ዝንሽን ጠመተ ይጎል ጉዳይ መናእሰይ ይኹን በተወረዳ ይኹን ንሽን ምስተኻላት ዘሎ ሜዳውን ነና እዩ ፀገማት ነና ኢልና ኣለና ናይ ኮን ፀገም ናይ ኩዕሾ ፀገም ነና ናይ ሜዳ ፀገም ናይ ብዙሕ ዓይነታት ፀገም ነና ሜዳ ንኽስተኻኸል ሜዳ ዘፃወት ሜዳ ይኮነን ናይ ብዙሕ መንገዲ ኮይኑ ሜዳ ሳይ ይመስል ዝረዝሮ እዚ ንኽገብረልና ብዙሕ ፃዕር ጌርና ሕራይ ካብ ሕራይ ወፃእ ምንም ዝተመለሰልና መልሲ የለን ኣብዚ ሕዚ ሰዓት ትሪኦ ኣለኻ በቃ ብሰብ በዚ ዳርጋ መንገዲ ገይርዎኒ ከምዚ ኔዎ መልካ ክጭወት ኣይክእልኒ ማለት ሓፁር እኳ ተተገይሩሉ እምበር ከምዚኣ ዝኔዋ ተተገይ ኮይናስ ቲፎዞ እኳ ጎል ብዘ ተኻልስ ቲፎዞ ክትዓግተይ ትኽእልና ካብቶም ስፖርተኛታት ዝተለዓለ ሕቶ ልክዕ ምዃኑ ዝተዛረበ ተወካሊ ከይዲ ስራሕ ስፖርት ከተማ ሸራሮ ኣይተነጋሲ ገብረ መድህን ብወገኑ ሕፅረት ናውቲ እታ ጋንታ ንፍታሕ ብመጠኑ ከም ዝተገብረን ጉዳይ እቲ መፃወቲ ሜዳ ድማ ንዝምልከቶ ኣፍሊጥና ኢና ይብል ትፀገም ምስ ምምሕዳር ብቅርበት ንሕና ንፈልጦ ኢና ትፀገም ኩዕሶ እውን ያው ዳርጋ ካብ ሰብ ሃፍቲ ባዕሎም ተኣላልሾም ገዚኦም እዮም ውድድር ዘካይዱ ዘለው እና ኮን ሕዚ ገዚእና ኣለሞ ኣለና መሰረት ግን ሙሉእ ኣይኮነን ንገብረሎም ድጋፍ ነዚ ዘድሊ በጀት بجزء كوهبنا الله وإلنا يا مسمى محدار استزرارنا له خناتات الله زعصفوا الدر يلن كنهبي ناس بال أوانتهم ملاش توهبنا يا أوانتهم ملاش قلنا بجبط نجار ساعة زي تغيره يا سجن كويني له ساعة حزي فدرشن كوع السجر بزوج أو ستاندرد كمان أزل لون كوات تنزحات عن توسيدنا لحصل كخلل اللو إزبل تخالي متجونات كم زلوا غينو ثاني حصل جن تقلت إيه تسرح لنا خمس اللوا يا أول حتى كم تخينا صحيفنا أنا بيت مزاجة ستيل ناوكن كم تريو زلهم استفادنا من لا شيء توهبنا أب قداي ميدا ملكيتنا توسخي مبريز حتى تنايم أكيد سرح بيت مزاجة كتما شرارو أي تجبرات أركان كيروس يتمس أوت ميدا أب زعمت متعراي كجبر اللي يبلون بتستفاد رخوتات مهنيات سراق في مثالون توسيدو تزوم نور خلاصاتون تفرقلتي تمزاولت أتيمو عني اللي حزم عليه سلازي زين مقبار تمسيون خعرفوا له تقاموا له بزح تقامون دلباجي ستاديوم طعم بزح تقامي زلوا نستحسب غيرنا نسجمرنا كو خلمل إلا عسات شمون تحزون بجت حزنا لنا خدمالو إلا ما كنملو إلنا حزنا إنا تبجت أو كصالح خندسكال بروجكت نخملا نخل كلهم قبرينا بعود سبورت بشكلتا ميكانيك بلوص بعالم ويا كون بهاجة يلو دانيال جبر أملاخ كم سعب قربي شمي دانيال جبر أملاك يبهال ناي مسلم برا براتي إنجينيرينج بشكلتا وانا ميكانيك هاجراوت جانتا هوينا كاو أفريقيا شامبيونا كساو عالم شامبيونا هاجراوت جانتا وكيلنا تساتفي أنا وين الميكانيك أو زي ميكانيك هنا كله بشكلته كل في سرح سلازقنا مالتي بزي سكون سلازيكل يا بدنا ولا هو عبي برك تيزلوا كلك عليه نتزخون يخون تصيت يخون زخون يخون أفتنا بشكلته حد 10 لويت ميكانيك بوددر ناي خلتشن شن عامة مرت ناي مناسي أولمبيك نيرا بوتسوانا جاورن كتما استحايد نيرو بتوالى دارنا شوية سافية من إثيوبيا بهربون كوينا كابو دحريو نفتي مياه مساعتوخا عميا كينيا إندوري تستحايد ناي أفريقيا شامبيونا ناي هاجراوت كانت مكان كوينا تسافية بدحريون رواندا استحايد نيرو أفريقيا نفلم أو استحايد ناي شامبيون بشكل عالم أو هاجراوت كانت وانا مكان كوينا سافية بدحريون أبو قربا جزيز نبرة أبو كينيا عندنا مومباسا نيرو أو وانا مكان ناي هاجراوت كانت هاي سافية توددر يا وعبي عدل وددر وددر طرحون كتفلي يدخل حد وددر حدش نجار عدل حزل هايز مسر وتصيت بزمسا حاطري كاوخا حجي بتلاي تخوت سلاز غبر زلفتنا يدك انس يزلو بناي بشكليتا
ጽቡቕ ዕድል እዩ ካብኡ ኸ ዓቢ ነገር ኢና ተማሂርናሉ መጺና ቅድሚ ሕጅፍቲ ናይ ኣፍሪካ ሻምፒዮን ሳተፍ ነርና እንዲና ኣብቲ ናይ ዓለም ሻምፒዮን ግን ሓደ ዝሕሸ ትምህርቲ ኢና ወሲድና ኣለዉ ዝበሃሉ ፕሮፌሽናል ናይ ዓለም ተወዳደርቲ ኣብቲ ውድድር ምስታፍ መጺኦም እዮም ኩሉ ሌተስት በቃ ብጣዕሚ ሃይ ስታንዳርድ ዝኾነ ነገር ኩሉ ካብ መካኒክ በላፍቲ ኮቺንግ በላፍቲ ተወዳደርቲ እቲ ናይ ዓለም ናይ ዝለዓለ ሌቨል ዘለዎ እዮም ኩሎም ኣብኡ ተሳቲፎም ብዙሕ ትምህርቲ ኢኻ ትወስድ በዓል ጽጌ እውን ዋና ብዓይኒ ቅድሚ እውን ጋንታታት ይደልዩዋ ነይሮም እንድዮም ግን ኣብቲ ናይ ዓለም ሻምፒዮንያ ዝሓሸ ኻ ክትረአ ኺኢላ ዓቕሚ ታለንት ከም ዘለዋ ኣብያ ተረኣያ ካልኦት ኩላተን እውን ዝሓሸ ዝተረኣዩ ዋላፍቲ መወዳቱ ኣብ ናይ ዓለም ሻምፒዮን ኣብ ድሕሪ ተወዳደርቲ ኣብ ድሕሪ ኮይኒ ኩሉ ነገር ዝሰርሖ ቁልፍ ስራሕ ዝሰርሖ እሱ እዩ ካብቲ ብሽክሌታ ምድላው ጀሚርካ ኣብቲ ውድድር ወቕቲ ፀገም ከየጋጥም ኣብ ውድድሩ ንዘጋጥም ብልሽት ይኹን ፀገማት ቶሎ ፊክስ ገይሩ እተን ብሽክሌታት ንምቕራብ ይኹን ኩሉ ነገር ዓብዪ ስራሕ ይሰርሕ ኣብቲ መካኒክ ልክዕኻ ያው ንቐጻሉ ዝሓሸ ትኹረት ክወሃበሉ ግንዛበ በተለይ ይውሕድ ይሓቂ ሓይሽ ብዙሕ ከም ቀሊል ነገር ተራ ነገር እዩ ዝረአ እዚ እንድት ዝድለ ዓይነት ክብሪ ዝረኸብ ሞያ እውን ሰይኮነን ብሽክሌታ መካኒክ ኣብ ዓድና ያው ናተይ ድሌት ናይ ፕሮፌሽናል ሌቨል ክወፅእ ድሌት ፕሮፌሽናል መካኒክ ምዃን ክሳብ ሕጂ ፕሮፌሽናል መካኒክ ዝኾነ የለን ካብ ኢትዮጵያ ገና ፕሮፌሽናል ተወዳደርቲ ኢና ደና ፕሮፌሽናል መካኒክ ዘይንኾነሉ ነገር ካ የለን እንድሕር ፅዒርና ዕድል ናይ ስልጠናታት ዕድል ናይ ደገታት ረኺብና ክንወፅእ ንኽእል ኢና ዝብል ሓሳብ ኣለኒ ናተይ ትምኒቱ ንሱ እዩ ቅድሚ ለገሊጹ ዝነበርኹ መበል 12 ሰሙን ፀወታ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ መቐለ ሰዓዳታን ቅዱስ ጊዮርጊስን እቲ ፀወታ ብማዕረ ውፅኢት 1-1 መፈጸምታ ረኺብሎ ና ፕሪምየር ሊግ እንግሊዝ ብልከት ሓበሬታ ክሰግር መበል 19 ሰሙን ቦክሲንግ ዴይ ፕሪምየር ሊግ እንግሊዝ ጽባሕ ክጅምር እዩ ዌስት ሃም ምስ ብራይተን በርንሌይ ምስ ኒውካስትል ቸልሲ ምስ በርማውዝ ከም እውን ኖቲንግሃም ፎረስት ምስ ኤቨርተን ጽባሕ ኣብ ተመሳሳሊ ሰዓት 4 ፈረቓን ምሸት ዝካየዱ ግጥማት እዮም ብፍላይ ሰዓት 5:30 ድማ ኣብ ሞንጎ መራሕቲ ሊግ ዝኾነት ኣርሴናልን ኣብ ሳልሳይ ደረጃ ዘላ ኣስቶን ቪላን ኣብ ሞንጎ ዝካየድ ፀወታ ናይ ሰሙን ዝዓበየ ግጥም እዩ ኣርሴናል 42 ነጥብ ኣለዋ ኣብ ምብራሕ ድማ ትርከብ ኣስቶን ቪላ ድማ ብ3 ነጥብ ድሒራ ብ39 ነጥብ ኣብ ሳልሳይ ደረጃ ዘላ ጋንታ እያ ስለዚ ክልቲአን ጋንታ ዘካየዱ ግጥም ዝለዓለ ትፅቢት ይግበረሉ እንግሊዛዊ ተጓሳጣይ አንቶኒ ጆሹዋ ኣብ ናይጄሪያ ሓደጋ መኪና ከም ዝገጠሞ ቢቢሲ ጸብጺቡ ኣብ ከባቢ ከተማ ሌጎስ ዘጋጠመ ሓደጋ መኪና ክልተ ሰባት ህይወቶም ከም ዝሓለፈ ዝጸብጸብ ቢቢሲ ስሙይ ተጓሳጣይ ዓለምና አንቶኒ ጆሹዋ ሓዱሽ ዓመት ፈረንጂ 2026 ምስ ቤተሰቡ ንምኽባር ኢሉ ናብ ናይጄሪያ ከም ዝመፀን ቀሊል ጉዳት ከም ዝበፅሖን ኣብ ሕዚ ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዝርከብን ንሰበስልጣን እቲ ከባቢ ብምጽራሕ ቢቢሲ ወሲኹ ኣመላኺቱ ወዲ 36 ዓመት እንግሊዛዊ አንቶኒ ጆሹዋ ካብ ናይጄሪያውያን ቤተሰብ ዝተወለደ ስሙይ ተጓሳጣይ ኮይኑ ብዜግነቱ ድማ እንግሊዛዊ እዩ ኣብ ኦሎምፒክ ለንደን 2012 ናሃገሩ እንግሊዝ ብጉስጢት መዳልያ ወርቂ ዘመዝገበን ኣብ ካልኦት ዓበይቲ ውድድራት እውን ብርክት ዝበሉ ዓወታት ዝሓፈሰን ስሙይ ተጻዋታይ ዓለምና እዩ ማርከስ ነው መዝሓስኩም ተጻዋታይ ስፖርት እዮም ስትሪሮ ማለት ነው ዜና ሓደ ሰዓት ራዲዮ ትግራይ ኣብ ዝተዛዚ ሙክራት ኣድመጽቲ ኣስቴር ገብረስሉስ ምስ ክኢላ ቴክኒክ ሰዓት ሓቢርናኩም ጸኒሕና መደባት ራዲዮ ትግራይ ቀጸልትዮም ሰላም